مچار منا۔ چو مچار، مکند منی سرا۔ مرچی پہلا روچے دکان ما پچ کتا، یک کسے بھی ظاہر نہیں دا۔ چارے اللہ مالک ہے۔ دو مرگے آرتا، یکے ما برتا ایر کتا۔ ہمے یکینا بھی پائے با بیتا، ای بھی ہشک بیتا، کڑک بیتا۔ تو فکر مکن، بیگا تک ترا چاراں۔ بیگا تک یار، یہ وزن بھی کم کن۔ ٹینشن مزور۔ بیگا تک چاراں تو با نہ بیتے نا۔ ہم انچے تکے بنے نا، انچے تکے بنے نا نا۔ ترا خبرے تکا بنے نا تو کجا رہے؟ اے لاپے توکا، لاپے توکا۔ اور یہ ٹیٹے تکے بنے نا۔ کسے بھی ظاہر نہیں دا۔ چلو، کسے ظاہر نہیں، تانکہ دا ننداں کانے بھی جنا۔ لیلا ڈو لیلا، ڈولا ڈولا ڈو۔ لیلا ڈو لیلا، ڈولا ڈولا ڈو۔ ترا مبارک بات، منی سالوک مبارک بات۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ واجہ جوڑے، ڈاڈے، درنگے، النگے، دلنگے، مست ملنگے۔ ہمیشہ ملنگے، فقیرے، شمے وڈارا اتکگے، ماشاءاللہ۔ شرے، شرے۔ ہاں، گڑاکو کاروبار ہے، چی بیت بارے؟ چی ہوشا بھائی جان، ترا گڑاکو ہے۔ آ گلی ءَ برو ماسی چی 20 روپے وام گڑاکو بدے۔ آ گلی ءَ برو ماسی چی 50 روپے گڑاکو وام بدے۔ ہمے گلی ءَ نہ چگرگ چگرگ وام کنگ کنگا۔ الٹا من وامدار کو ماسی آنا۔ ما روڈ ءِ سرا اتکاں۔ انی ہمشے شکر اللہ مرگ ءِ دکانے ما پچ کتا۔ نشتگانی چارے اللہ مالکیں۔ مرگ ایک ماشاءاللہ۔ ہاں، شرے، شرے، گڑا مرگ بارے چے حساب ہے تئی کرا؟ منی کرا کلو ہے 340 روپیہ۔ چیچو؟ 340 روپیہ واجہ۔ 340 روپیہ؟ ہاں۔ ہاں، گڑا اے مرگ بارے چیچو کلو بی ہے؟ اے مرگ بھائی جان 2.5 کلو بی۔ 2.5 کلو ہے؟ ہاں۔ ہاں، شرے، شرے۔ ترا چکا لوٹی؟ منا باز لوٹی، پائی لوٹی۔ ہاں؟ چے گوشگے تو؟ شرم بکن، اے بلائیں ڈگری ہے، تو پائے گوشت واسطہ اتکگے دا؟ گڑا گوشت با کنگا گڑا پائے بدے نا۔ تو وتارا بچار تو صحیح جندا، اے بلائیں ڈگری ہے، پائے گوشت گرگا اتکگے دا؟ تو کم سے کم کلو ہے گر منی دل خوش بی۔ کلو من کجا چے گرانی منی کسگا منچو گوشگا نا۔ نہ پائے گوشت۔ چلو من ترا پائے گوشت دیاں۔ ہاں، بچار نا رایا آتکے۔ پائے گوشت من ترا دیاں۔ اے چو ہشکاں و اشن چے نا۔ تازہ ہیں، تازہ ہیں، تازہ ہیں۔ ہون گرکن دیما اے بارے چونے نا۔ اے بیا ابا ما کشتا، انی کشتا۔ 10 منٹ بھی نہ بیگے۔ من دل مطمئن نہ، من اشیا کشے دے پائے تو اشیا چے بدے منا۔ اے نہ پائے ما آئیے ترا نہ کشا نہ دے، تو شرم بکن۔ پائے واسطہ نی میں بلائیں مرگ کشاں ایشے نہ پائے میں دا چے ترا دے۔ اے بھی انی تازہ تازہ گوشت ہے، انی کشتگاں۔ چنے چار کا منی دل نہ گوشنے تو گڑا۔ تو کم سے کم ناکام ناکام کلو ہے بغیر بلکہ ما آئیے کشاں۔ کلو ہے گرا گڑا میں کشے۔ آؤ، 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 کلو ہے، کلو ہے گر ما آئیے کشاں۔ کمو ریٹ مطلب 300 دیں کلو ہے۔ صحیح ہے، گڑا تو خوش، دنیا خوش، بس۔ ہاں، بس، بس، کلو ہی بدے، کلو ہی بدے، آسرا مکان۔ برگ مرگانی مان مکان، ہاں؟ نہ، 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 بے فکر بے تو۔ لاڈے، لاڈے، لاڈے گو۔ چانکو کجے، چانکو کجے، چانکو کجے۔ لاڈے، لاڈے، لاڈے گوں۔ چی بیتا بھائی جان، چی بیتا؟ گانا ٹاگار ترا چیرے ابا، اشی زبا کنگا ساری مردم جستے تکبیر جاں، اللہ اکبر گوشی تو لاڈے لاڈے، لائی لاڈے لاڈے۔ تو نے مرگ والا یہ تو۔ ایرکا، ایرکا تو کئے کا؟ چی بیت، چی بیت بھائی جان، چی بیت؟ تو کا کا، رندا بر بکا۔ ہاں، بگو۔ ابا مردم تکبیر جاں، اللہ اکبر گوشی، لاڈے لاڈے، لاڈے لاڈے، اس کجام طریقہ ہے؟ چلو، شی چے متر دیں۔ نا ابا، جب آئی سرا تو گانا جنگے نا، من کلا اشی سرا تو سرمے ناچ کتا۔ نلوٹی ابا دوست، نلوٹی۔ ابا، اشیا سرا ما گانا مانا نجتا، ای مسیت چے پیشمام میں آرتا، ہمائی تکبیر وانتا چے حلال کتگی۔ پکا ہے برے؟ پکا ہے۔ ہاں، گڑا چون کا؟ اشیا بس، ہما ملے لوٹے نا، تو ملا اشی تکا بوٹی کنے وارے بابا، منا نلوٹی۔ تو بیا تو صحیح، آئیے بھی ما پیشمامی لوٹے نا۔ بیا تا صحیح، بیا۔ نا، نا، ابا، تو دے ہم پیشمام وارے۔ سوب گئے نے نشتگی۔ ہمیں یک گراکی بھی نیتکگا۔ ہمیں بھی یتک، ہمیں بھی تتک شو۔ چوشیں مردم میتگے۔ نی ہمیں ای دوئیں مرگے سے جا، ای بھی ہوش کو بیتے دا۔ منا گوشی آ مرگا منا کش بدے۔ ابا آ مرگا بھی میں تکبیر وانا کشانی نے۔ چونے، چونے مردم۔ چوشیں مردم۔ ما مرگا کشگا چے بیلا تکبیر وانگا تنی ربڑے زمانہ سلب بیت۔ گانا منی دپا چے در اتما چے بکن تب۔ اے وت مردم گروکے نیا۔ گروکے بیتی، شانا زرتگا شتگا۔ گراکے پیداک۔ السلام علیکم واجہ۔ وعلیکم سلام۔ چون ئے واجہ، جوڑ ئے، وش ئے؟ شکر ہے اللہ۔ طبیعت وش ئے؟ شکر ہے۔ واجہ تو منا وہ گوشت کلوے چچکے؟ اے بلائیں بورڈ لگتا ہے، دا ترا ظاہر نہیں آئے گے؟ 340 روپے؟ ہاں واجہ، 340 روپے۔ واجہ، کمو کم میں تو بکاں۔ کم نہیں کنا؟ چلو، 320 بدے بزور۔ واجہ، کمو دے، کم میں تو بکاں، منی کسے کا پیسہ کم مانے۔ چلو، آخری تئی واسطہ 300 روپیہ، چیا چے جگہ میں کم نہ کنا۔ 300 روپیہ گڑا؟ ہاں۔ صحیح ہے، صحیح ہے، گڑا 300 روپیہ گڑا تو واجہ چون بکاں؟ تو چکت کلو لوٹی؟ منا تو چون بکاں گڑا تو منا دو دانگ ایک بدے۔ شما چونیں مردم ئے؟ یکے کہ گوشت ءِ گرگا، ایک کہ زورگ ءَ روگ ءَ۔ واجہ، تئی تو دکانداری ئے، ما چاہے گوشت بلوٹیں، چاہے ایک بلوٹیں، ترا تو دئیگی مارا۔ ما منا قبرے دا ما نشتگاں۔ بلے تو دوست ئے چیئے؟ گوشت ئے دوست ئے تو ایک زورگ ئے؟ تو واجہ دکانداری ئے۔ ما ہرچی بلوٹے، ایک لوٹے، گوشت لوٹے، ترا دئیگی ئے۔ نہ، تو منا بگو، اے یک ہیکے، اچکیں ہیکے، اے گوشتے، چیا بر لوگا تکا بنین، گوشت ءِ بوڑ گرات، آئی ءِ توکا آلو مان کاں، آئی ءِ توکا پالک مان کاں، آئی چکا بنی تو بچار تو صحیح۔ ای نی ہچکیں ہیکے۔ نی تو بگو، نی چیا تو وری یا تی چک ورنتی؟ واجہ، ما تو لوگا یکے جندیاں۔ لوگا ما یک کسی آں۔ ما ظاہر برے گوشت منی چی نبی، ما ہیکے براں۔ منی لاپ ہیکے اونا سیر بی۔ نہ، تو منا بگو۔ تو منا گوشت دوست ئے تے چیا؟ اچھا بھائی، چوش چیا کنے تو؟ تو مگا، تو مگا، تو چانکو تو ایر کا، من ترا گوشاں صحیح مانا، چانکو تو نہ، ایر کا۔ نہ، بگوش، بگوش۔ نہ، واجہ تو چانکو تو ایر کا سیڈا۔ ہاں، شے ایر کو ما۔ بگو۔ واجہ چو مگا تو مارا دل پٹ کو۔ ترا خبر واجہ، ما میتگا چے پیداک ءَ لوگا چے۔ من ہمساہگے بزے غریب مزے گیٹے دپا اوشتاتگا۔ من گوشی تو روے، ہمودا تو گوشت ءَ تو جستا تو بکا گوشت کلو چیچکے۔ واجہ تو مارا تو دل پٹ کو۔ گوشت ءِ دست ءَ تے؟ آؤ واجہ۔ آؤ، آؤ، گڑا تو برو جلدی، ہمشی بگو جلدی بیا بلے بغیر گوشت، ہاں؟ صحیح ہے؟ تو مارا وہ دل پٹ کو، تو میں دل توڑ دا واجہ۔ نہ، چکا تو ترا چکا یک لوٹی۔ نہ، نہ، بل، بل واجہ من ایک نہ لوٹی نہیں، ایک۔ گڑا، گڑا۔ واجہ ایک مارا گڑا ہمساہگا راہ دے واجہ۔ برو جلدی راہ دے۔ جلدی راہ دے، برو۔ گڑا ما راہ دے ہو۔ آؤ۔ تو گڑا ہمساہگا ما راہ دے ہو۔ چشیں عجیبیں مردم، یکے کہ مرگ لوٹی گوشی تکبیر نہ وانتا، یکے کہ مرگ ءِ دست کن ایک لوٹی۔ اڑی؟ مرچگیں روچ انچو رو منی۔ واڑے راشد، تئی نصیب، نوکیں موالی، کسگ بھی کالی۔ ہاں، اسکول ءِ سنگت چے کارا کایاں؟ برے کم تراشینی۔ نو، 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 نو۔ سلام علیکم ساجد۔ پجا یارگے نا؟ منی خیال ءَ تو راشد تو نہ؟ آؤ، آؤ، تئی اسکول ءِ کلاس ءَ ما شما یکے بیتگیں۔ تو گڑا وتی ہیال چو چیا کتا؟ بس جستا مکاں۔ تو بیا توکا، بیا توکا۔ بیا توکا، ادا نندے من تو۔ بیا۔ دگہ تو جوڑ ئے نا؟ ٹائٹ وش برابر ہے، نند، نند، نند۔ نند، نند۔ چے حال کتا تو وتی، چے حال کتا تو وتارا بچار تو سی۔ اسکول ءِ توکا، کلاس ءِ توکا تو ہوشیاریں بچکے بیتگئے، پڑھا لکھا بیتگئے۔ تو وتی ہی حال کتا، نشہ ءَ گو، یعنی چلو مارا بگو، ما مرگ مرگے با کنے، گڑاکو مڑاکو با کتا، مئے ہی حال بھی بیتے، سمجھا اتکگا، تو ہوشیاریں بچک تو ترا چو برباد کتا۔ چے کنے ساجد، چے کنے؟ سنگت و ساریانی دمبا کپتی، دمے، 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 اش ہی حال بیت۔ مرچی گمے، گمے، گمے۔ چار جوانیں بچکی ئے تو، وتی چے حال کتا تو، وت بھی بزگ، تی ایکا عمر بھی نے۔ وتارا بھی بزگ کتا، وتی لوگ والا نے بھی بزگ عذاب توکا کتا تو۔ یعنی حال ہے تو ادا لڈگے۔ چکا ٹیم بیگ ہے تر تو نشہ کنے۔ ہاں؟ نوکیں 2 ماہ بیگے۔ 2 ماہ بیگے، انی گا چیشی سرا گر۔ شر کن وتارا۔ نا، نا، راست گوشے تو ساجد، راست گوشے۔ ما یلی دیاں، بالکل یلی دیاں من اشیا۔ مرچی گا چہ بعد نہ کنے؟ ما نہ کناں، نہ کناں، بالکل ختم ہی کناں۔ قسم ور، مرچی گا چہ بعد تو نہ کنے نشہ۔ منا واللہ ما یلی دیاں۔ بالکل ختم ہی کناں، بالکل ختم ہی کناں۔ چا قسم تو وا، مرچی گا چہ بعد ترا نشہ کنگی نہ۔ نہ، نہ کناں، نہ کناں، نہ کناں۔ صحیح ہے، نہیں چارے، ما بھی چارے تو نشہ کنے نہ کنے۔ اللہ! ہاں، چے بھی، چے بھی؟ اے نشہ چو یل دیگ نہ بی۔ چی بیتا بلے ترا تو منا بگو تو صحیح۔ لاپ درد ہے، لاپ۔ تو چوکا، برو باسکوپان گولی گر بیا۔ تو ہمدا نند۔ چو لاپ درد نہ رو۔ صبر کا ہمدا نند۔ مرو نزدیک اسٹور ہے تو پوچھے پوچھے نہ بس ہے۔ منی رو اسٹور اچھے دو گولی گرا تی کرا ہوتی واسطہ کایا۔ نند ہمدا۔ برو جلدی، جلدی بیا ساجد، جلدی بیا ساجد۔ اے راشد، تئی وا عیش مرچی راشد، تئی پوڈر سچنے درستانے زردن استاں۔ او مرگ بھی تیار ہیں۔ روب مرچی ہرچی روب کنے بر درستاں بر۔ واپسی ءَ کہ ساجد ءِ ہشکیں پنجرہ ءَ ادا گوں 30 روپے باجر ءَ ملی۔ درستاں براں مرچی ما، درستاں براں۔ روب راشد روب، مرچی تئی روبگے روچاں۔ چاراں چی، او! مرتگیں مرگاں بی۔ مرچی ساجد ءِ اللہ وتے۔ مرچی ساجد ءِ اللہ وتے۔ واپس کیتی ککڑا نہ گندی۔ واپس کیتی ککڑا نہ گندی۔ مرگاں گندی۔ او، اے وت مارکیٹ ءَ 20 روپے دانگے تے اے کہ ٹرین۔ اے راشد برے، مرچی تئی ووٹ وتی، تو بیا سیڈا، بیا، بیا، بیا سیڈا، ہچ مگو، اڑے گرم بے، ہچ مگو۔ No, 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 no. ہاں، راشد۔ راشد۔ اے گوشتی بھی برتا۔ مرگی برتا۔ اج تارا گئے کی بھی برتا۔ برباد ہوتے۔ یکے سوکیں مرگ بانا میں کہتے، دومی شومی یار پرتی۔ او غوث پاک، او قلندر، راشد ترا پٹانی چمپلے بلگی۔ اچھے چمپلے بھی آئیے پیچھے چمڑے بلگی۔ اچھی بڑا آپ بکا۔ برباد بیتا۔ ہمے مرگ ما لوگا پشتے۔ تکا بکتے ما بو پت کے بوارتے۔ کہ دلا دکو نہ بیتگا۔ تے ہمے چپل کار بباتا، تے ہمے کوٹ کار بی۔ تو اگہ گسک بباتے، ترا مملی نشا۔ منا بھی شومیا جا، من کئے نندارے۔